الصلاة والسلام على بشير ونذير رحمة للعالمين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الراشدين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم بندہ پروردگار امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی مذہب حنفی دار ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر بلی منم ادنا سنا خان محمد غلام از غلامان محمد محمد ہست مہمان خداوند دو عالم ہست مہمان محمد تمامی اولیاء و انبیاء نمک خوردند از خان محمد گناہگارم سیاہکارم ولیکن خوش نصیبم چونکہ بدستم دست دامان محمد جس دور میں نازاد تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پردہ نہ دیکھا سینے میں جی کو ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گیا مسجد تو بنا دی شب بھر میں اے ماں کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی ہے برسوں سے نمازی بن نہ سکا اے گالا جتائی راز وچ ہے کہ کتنا لطف نماز وچ ہے حسین سجدے چ سر کٹایا حسین آج بھی نماز وچ ہے اور رہی وسدی بارش تیراں دی رہی وسدی بارش تیراں دی میرے پیرا کھا سبحان اللہ سارا تن تھی زخمی چون رہا شبیرا کھا سبحان اللہ
جد وقت اخیر نماز پڑھی تقدیر آکھا سبحان اللہ ممتاز برادی لاش تے امشیر آکھا سبحان اللہ قبر میں جو مشکل کشایا گیا مجھے موت میں بھی مزایا گیا سرانے پہ بیٹھے جو دیکھا نبی کو نکیرن کو بھی حیا آیا گیا او جے قسمت وچ پھیر کوئی نہیں تے پند مدینے دا ڈھیر کوئی نہیں میں آپ ونجا تے ونج نہیں سکدا جے سہنا صدا وے تاں دیر کوئی نہیں میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلات والسلام ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما تمامی آباب محبت نہ درود پڑھو نبی پاک دی ذات تے الصلاۃ والسلام علیک یا آواز نہیں آ رہی سارے پڑھو پہلی الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین والا آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائے آپ کے سوکھے لفظ نے اتنے اوکھے نہیں لے تو کوشش کرو نال پڑھن دی یقیناً ٹائم بڑا ہو گیا ہے پونے بارہ ہوئے نے اجے بارہ بجنے چکے پندرہ بیس منٹ پہ تو مینو اہی لگتا پیا بھی اپنے منہ تے اٹھارہ بجے کھڑے سارے تو کترلا مارو یار نال پڑھن والا ویسے میں پڑھنا تو اور کچھ سی خورم ساڈا بھائی بھی ہے بچہ بھی ہے محبت کرتا ہے انہیں آخیا جی کی سنا ہونا تو میں کیا چلو تدائی کروں گا پھر سارے موضوع آپ نے جدھر دل کیا ٹرتے چلیں گے سارے آپ کو سبحان اللہ بھی ہوں نال پڑھ سو بھی تھوڑا تھوڑا جی جی جنہ جنہ کسی کو آتا جائے ترلا مارتا چلے حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائے آپ کے ہوتے کے ہوتے ہوئے کیوں کسی کے
पहचान है। मैं गुलाम मुस्तफा हूँ, ये मेरी पहचान है। ये मेरी पहचान है। मैं गुलाम मुस्तफा हूँ, ये मेरी पहचान है। गम मुझे क्यों कर सताए, आप के होते हुए। हम मुझे क्यों कर सताए, आप के होते हुए। अपना जीना अपना मरना, अब तेरी चौखटी पे है। अपना जीना अपना मरना, अब तेरी चौखटी पे है। अभी सी चौखटी पे है। हबीबी या रसूल अल्लाह, अपना जीना अपना मरना, अब तेरी चौखटी पे है। हम किधर सरकार जाए, आपके होते हुए। हम किधर सरकार जाए, आपके होते हुए। हाल दिल किसको सुनाए, आप होते शाम महबूबी शान खाई जाएगी महशरी के दिन। वाह वाह वाह, बहुत खूब है। शाने महबूबी दिखाएगी, दिखाई जाएगी महशर के दिन, जब आदम अलैहि सलाम से लेके सारे सारी उम्र तक दिया इस हबू इला गईरी किसी और दे बुए तो जाओ। जिसले सारे दरवाजे बंद हो जाएंगे, हजूर फरमान के आना ला, मैं आना है। उसले हजूर सर सजदे पे रख सर, रब आखसी सजना शेर चा यारा नाल लिख जिवे तू आखसी ऐसा उवे कर दे जा सुभान अल्लाह। हैं जाएगी महशरी के दिन। यारो कौन देखेगा खताएं, आपके होते हुए।
ساری کائنات نو بنان والا ہے، ساری کائنات اللہ سونے دی محتاج ہے، اللہ کسے دا محتاج نہیں۔ ساری کائنات رب کول منگدی ہے پر رب کسے کول منگدا نہیں، جو کچھ دیندا ہے بولو کون دیندا ہے؟ اللہ دیندا ہے، اللہ تو علاوہ کوئی نہیں دیندا۔ دین والا اللہ ہے پر ملدا نبی پاک دے صدقے، ان دے وچ کوئی دوجی رہ ہے ہی نہیں، دین والا اللہ ہے۔ جے بندہ فرید دے بوئے تے جاندا رہے، جے بندہ داتا علی حجویری دے بوئے تے چلا جائے، نیکاں دے دروازے تے ٹر جائے، ولیاں دے بوئے تے ٹر جائے، دین والا اللہ ہے۔ جے ولی ہاتھ چک دے من تے جنہاں دے نصیباں وچ نام بھی لکھیا ہووے اللہ انہاں نوں بھی دے چھڈدا ہے۔ دیندا اللہ ہے پر اپنے یاراں دے صدقے دیندا ہے۔ عزیزان محترم، اے عظیم شان محفل تساں بڑی محبت نال سجا کے بیٹھے ہو، اللہ تعالی دوستاں دی کاوش محنت اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ کی نام ہے امجد؟ کتے بیٹھے ہیں؟ اللہ تعالی انہاں دی کاوش محنت اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ بڑی محبت کی تھی کہ میں نے نکمے جے بندے نو بھی سد لیا، اللہ تعالیٰ انہاں دا پیار ہمیشہ سلامت رکھے۔ اسٹیج دی زینت میرے مسلک دے مقتدر علماء کرام بھی تشریف فرمانے، سنا خان حضرات بھی تشریف فرمانے، اللہ تعالیٰ سب دیاں حاضریاں اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ اور میرے برادر مکرم، میرے بھائی حضرت علامہ مولانا حمد سعید مصطفی صاحب، اللہ تعالیٰ آپ نے عمر خضری عطا فرمائے۔ عزیز ساتھیو، اہل سنت دے اسٹیج ادو سونے لگتے ہیں کہ جدو اہل سنت دے وارث آ جائے۔ الحمدللہ باشرہ حامد صاحب اور انتہائی خوبصورت ثنا خان، انتہائی خوبصورت نقابت کے فرائض سر انجام دیتے، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے، اللہ تعالیٰ آباد رکھے۔ قبلہ میں نامت واقف نہیں ہاں، اچھا حضرت علامہ مولانا محمد افضال نقشبندی صاحب میرے نال ملدا جڑدا ہی نہ ہے، گل تو ایکو ہی ہے۔ فاروق صاحب اور خرم صاحب، اللہ تعالیٰ سلامت رکھے، اللہ آباد رکھے۔ مینوں یہ لگتا ہے جی میں نیندر آئی کھڑی ہے، تو تھانوں بیلیاں نوں پتا ہے کہ آپ جی نیندر آ جائے تو مڑ ایم مختصر ٹائم لانے ہیں، بھی بیلیاں جس لیے نیندر آ جائے ایم مختصر ٹائم ایویں ترائے کو گھنٹے لا دا انہیں جس لیے نیندر آ جائے۔ ہوں تھی میرے یہ دسو بھی جاگتے بیٹھے نے کہ نیندر اچنے؟ جی جاگتے بیٹھے نے تو میں ٹائم گٹا لے سن، جی نیندر چنے الٹی ہی چال چلتے ہیں دیوانے گانے عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے، الٹی ہی چال چلتے ہیں دیوانے گانے عشق، یہ الٹی چال چلتے ہیں دیوانے گانے۔ تو میں آنا بھی تھی جی جاگتے بیٹھے نے تو مڑ ٹائم گٹا لی سن، جی ستے پے نے تو مڑ آپ ٹائم بدا لی سن۔ ہوں جڑے جاگتے بیٹھے نے وہ آخو زبان اللہ، بڑی مہربانی آخ دیو، آخ دیو اور کہہ دیو سبحان اللہ۔ ویسے ہوں گل تو سبحان اللہ تھی آپ گزارا کرنا، خود والے بلے والے بیلی ہر بنا مانگی کر دیتی، ایڈی شہ سستی تین دوبارہ نہیں لبنی، رج کے ہاتھوں نہ جمن دیتا کرا کو سبحان اللہ۔ اللہ سلامت رکھے، اللہ آباد۔ ویسے بھی ہوں جنگ لگو ہے، آن دے ہند جنگ لگو ہے، چلو
لگ جاوے تو چلو کشمیر تو آزاد ہو جائے، وہ اپنے بمب بمب بنائی بیٹھے نے، میزائل بنائی بیٹھے نے، وہ کدو چلاونے کوئی آپا کوئی شیخ رشید دے بیوہ تے چلاونے، وہ کشمیر تے نہیں چلاونے تے مڑ کدو چلاونے، ہن چلن دا ٹائم آ گیا ہے، ہن وہ کل دے یڑکے کھڑے بھی یہ تے سچی چھڈو ہے بھائی، غزوہ ہند رسول اللہ نے فرمایا کہ فتح ہوے گا، مسلمانوں نے فتح ہوئی، ہندوستان تے اسلام کا جھنڈا لہرایا جائے، سرکار دا فرمان ہے اور بشارت موجود ہے رسول اللہ دی کہ ہندوستان دے حکمراناں نوں بیڑیاں وچ جکڑ کے لیا جائے گا، رسول اللہ نے کائنات بدل سکتی ہے پر سونے محمد دی زبان وچ لفظ نکلا ہے بدل نہیں سکتا، سانو کسی چیز دا شاید مان نہ ہوئے، نہ کسی میزائل دا سانو مان ہے، نہ کسی جناب بمب دا مان ہے، نہ کسی دی بندوق دا مان ہے، سانو مان ہے تے رسول اللہ دے فرمان دے مان، فتح ہوئے گا چاہے تلوار نہ ہوئے تو چاہے میزائل نہ ہوئے، فتح اللہ تعالی سلامت رکھے، اللہ آباد رکھے۔ عزیز ساتھیو، محرم شریف دا مہینہ شروع ہو گیا ہے، اس محرم اندر محرم شریف دے سات اٹھ نو دس نو کائنات حضور دے گھرانے والیاں نے ایسی مثال پیش کیتی، ایسی قربانی پیش کیتی کہ دنیا تے آپ دی مثال نہیں ملتی، آپ نے اپنے بچڑے کو آ دیتے، بڑے کو آ دیتے، بتیجیاں دیا لاشاں ویکھ لیاں امام نے، گراواں دے کٹے ہوئے بازو بھی ویکھ لئے، 14 صدیاں گزر گئیاں، جس گڑی ٹر جا، جس محلے ٹر جا، جس بستی وچ ٹر جا، ہر گلی تے ہر محلے وچ حسین حسین، ایمانداری نال دسو سجنوں، اج لوگ کہندے نے کہ اخے دو شہزادیاں دی جنگ گئی، نقشبندی صاحب اکھے دو شہزادیاں دی جنگ گئی، ایک ہار گیا ایک جیت گیا، چگڑا یزید نو شہزادہ کون آ، شہزادہ کائنات وچ ایک ہی ہے جڑا سونے محمد دے موڈیاں دا سردار ہے، جاؤ پوری کائنات وچ نظر مار دے تے ویکھو حضور دے موڈیاں تو سونے موڈے وی کسے دے، آپ دے موڈیاں تے کون بیٹھا ہے، یا علی بیٹھا یا حسین بیٹھا، ایسی قربانی پیش کی تھی کہ کیا مکوڑی، ایسی قربانی تو نظر نہیں آتی، اللہ اکبر، ایسے برا بیٹھے ہو گئے جنہوں نے جوان برا دنیا چھوڑ گئے، ایسے باپ بیٹھے ہو گئے جنہوں نے پتر دنیا چھوڑ گئے، قسم ہے مینوں پیدا کرن والے دی اسی اپنی اکھاں نال ویکھا ہے کہ لوکاں نوں اپنے مرے ہوئے پتر بھل گئے پر علی دا پتر نہیں بھل گیا، براواں نوں اپنے مرے ہوئے برا جی اپنے جوان برا مر بھل گئے پر زینب دے برا نوں نہیں بھلے، 14 صدیاں گزر گئیاں، جیویں جیویں ٹائم گزرتا جاندا امام دی پگڑی دا شملہ بلند ہی ہوندا جاندا، اسلام دی بہار واسطے آپ نے قربانی دیتی، اقتدار واسطے نہیں دیتی، اقتدار واسطے قربانی دیتی ہوں دی تے اقتدار واسطے بڑے بڑے لوگاں نے جاناں دیتیاں جنہاں دا نام و نشان ہی نہیں، لاہور پر جو راوی دریا پار کرو گے تے ایک بادشاہ دی قبر ہے جڑا دلی وچوں آیا سی، اقتدار واسطے جان دیتی، ان دی قبر تے کوئی کھڑا نہیں ہے، جنہ اسلام دی بہار واسطے جان دیتی ہے، جو 14 صدیاں گزر گیا نواسے رسول نو کوئی بھولیا، یزید دا اج نام لبن والا کوئی نہیں، دمشق دے بازار وچ قبر ہے یزید دی تے لوگ گند سٹ دے،
جتھے جا حسین دا روزہ ویکھ لے 24 گھنٹے رحمتاں تے برکتاں دی بہار چا قربانیاں دتیاں اللہ اکبر. آو قرآن پڑھیے کس انداز نہ حسین نے قربانی دی. ایک بار سبحان اللہ کو میں قرآن پڑھا ایک بار ہور کہہ دی بس ایک جگہ تے کھڑا کر بار بار نیچے اللہ دا قرآن اعلان پیا کر دے والا نبلونکم بشیء من الخوف. سبحان اللہ قرآن سن کے سبحان اللہ آخر وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا. اے مومن دی نشانیاں دی نشانی ہے جدو قرآن پڑھن گے یا قرآن سنن گے انہاں دے ایمان وچ اضافہ ہون لگ جائے گا. تو ہن سجے کھبے نظر بھی مارنی بھی کندے کندے ایمان وچ اضافہ ہوندا ہے اپاں قرآن پڑھی. اللہ دا قرآن اعلان بھی کردا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. میں پھر قرآن پڑھ دیا اجے تک ادھے بندے نہیں بول دے بھائی کیونکہ دل کی کالک لمن لگے ٹائم لگتا ہوں. اللہ دا قرآن اعلان بھی کردا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. اللہ دا قرآن پیا فرما دے اللہ اپنے بندیاں نو آزمان دے یا اللہ کنے آزمان ہے. فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ. فرمایا میں خوف دے کے آزمان ہے من الْخَوْفِ وَالْجُوعِ میں بھوک دے کے آزمان ہے من الخوف والجوع ونقص من الاموال. فرما میں مالا دے گھاٹے دے کے ازمانا یا اللہ کور کے لئے ازمانا ہے. فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. فرمایا میں جانا دے گھاٹے دے کے ازمانا ہے میں پھلا دے گھاٹے دے کے ازمانا یا اللہ جڑا ان ازمائشاں تے پورا اتر جائے پھر خوشخبری کی ہے. فرمایا وبشر الصابرین پھر خوشخبری ہے صابرین واسطے یا اللہ صبر کروانے دی جزا کی ہے اجر کی ہے. فرمایا او جڑا میری ازمائشاں تے پورا اتر گیا ہے جنہ صبر کیتا تے صبر کروانے دی جزا ہے کہ میں رب آپ. صبر کرنے والے دی جزا خدا ہے خدا ہے. اساں بھی صبر کیتا کدے کانوں گو والے او سچی دسو ایتھے کنڈا لگ جاوے باکا نکل جاندی ہے ہائے تکلیف آ جائے پریشانی آندیاں نے او میاں مصیبت آ جائے
اسی خدا نو بھول گئے کدے غور تے کریاں واہ حسین تیری عظمت نو سلام جن نے کربلا دی زمین تے خوف وی برداشت کیتا بھوک وی برداشت کیتی مالاں دے گھاٹے وی برداشت کر لے اور جان دے گھاٹے وی برداشت کر لے اولاد بڑا میٹھا پھل ہوندی اے اولاد دا گھاٹا وی برداشت کیتا پر دنیا دی کوئی طاقت حسین نو جھکا نہیں سکی اور جیویں جیویں قربانیاں ودیاں گئیاں حسین دا حوصلہ بلند ہوندا گیا سب کچھ قربان کر کے حسین پھر بھی آکھیا او سجنا جیویں تو راضی حسین بھی اوویں راضی فصل چنگی نہ ہوئے تو اے اگے اگے اللہ نو اگے میرے نال کئی دشمنی آئی اتواری اگے میری فصل چنگی نہیں ہوئی مسیت واری گوٹو پہ جاندا ہی شاید کئیاں نو میری گل نہ چنگی لگے مسجد والا ہی قانون لگ جاندا ہائے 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 مسجد واری گوٹو پہ جاندا ہے جی کی ہے جی آخے اسی ترن دیو بھائی یہ ترن دیو یہ جدھر مرضی پھرن دیو یہ چلتا نہیں اس بھوکتا نہیں چلو مڑ سب نہیں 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 ادھر لاؤ ادھر لا دے لا کوئی گل نہیں جی آ میرے والے پکے تے اعتراض نے تو یہ بھی کر لو بھائی چھٹی ساڈے تے اوکھا ٹائم آیا ہی آپا ماواں دے گھرے جمے ہیں ماواں دی گود چاہے ماں نے کلمہ پڑھا دیتا کہ پتر پڑھ لے لا الہ الا اللہ محمد رسول اللہ اسی کلمہ پڑھ لیا جی مسلمان ہو گئے اسی سمجھی بیٹھے ہیں کہ گل مک گئی ہن اگاں گل دی لوڑ ہی کائی کیویں گل لے کے کلمے تو بعد بھی گلاں ہیں تو مکائی بیٹھا ہے اجے ابتدا ہوئی ہے تیرے تے اوکھاں ٹائم آیا ہی نہیں ہے جاؤ حضرت ایوب علیہ السلام دی زندگی اٹھا کے جسم وچ کیڑے پے گئے حضرت ایوب نبی شیطان آکھا نا کہ میں تیرے بندیاں نوں گمراہ کرسا فرمایا کیویں کرسے کہ تیرا بندہ باسی میں سجے آسا کھبے آسا کو آسا پچھو آسا تیرے بندے نوں نکلن ہی نہیں دینا رب اپنی اپنی قدرت دے مطابق مسکرا کے فرمایا دو سیڈا مڑ بھی رہ گئی نہیں یا اللہ کیڑی فرمایا ایک تھلڑا پاس ہے ایک اتلا بڑا پاسا میرا بندہ سجدہ کرسی میں تا بخش دے سا دعا کرے گا تو میں تا معاف کر سجدہ کیتا تا اللہ بخش دے دعا کیتی اللہ تا حضرت ایوب علیہ السلام نماز پڑھ دے پیا تے شیطان آ انہاں نے چمہ سڈاں تو توجہ ہٹاون کی اپنے وال کرن دی کوشش کیتی حضرت ایوب علیہ السلام صلی اللہ علیہ وسلم پھیرے انہاں دے شیطان سام آیا کھڑا سی دیکھ کر شیطان ویکھ کے آپ نے ہنس دیا تے آپ ان دے وال ویکھ کے تے مسکرا کے فرمان لگے بے ایمانا تو نا نہ بھی میں تینو سیانیا نہیں ہے جنہاں دی اکھاں تکڑیاں ہون منو سیان نہیں دے تے میں تینو سیانی کھڑا تو بے ایمان تو آیا کھڑا نہیں میری نماز وچ خلل پا بنایا کھڑا آ سارے علماء لکھ دین جو بندی بھی لکھ دین بابی بھی لکھ دین میں توڑن والا نہیں میں جوڑن والا پر میرے جملے ذرا غور نال سننا جو بندی بھی لکھ دین بابی بھی لکھ دین اخے شیطان نے بھوک ماری کنو اللہ دے نبی نو جناب ایوب علیہ السلام دے جسم والے نے بھوک ماری نا تے اپ دے جسم وچ کیڑے پے گئے کیڑے داخل ہو گئے تے ہن سارے منی کھڑے نقش بندی صاحب بھئی شیطان نے بھوک ماری
ਮਖਾਂ ਜੇ ਮੁੱਲਾ ਮੰਨਣ ਤੇ ਆ ਜਾਵੇ ਤੇ ਸ਼ੈਤਾਨ ਦੀ ਫੂਕ ਮੰਨ ਲੈਂਦਾ ਹੀ। ਮੌਲਵੀ ਮੰਨਣ ਤੇ ਆਵੇ ਤੇ ਸ਼ੈਤਾਨ ਨੂੰ ਹੀ ਮੰਨੀ ਖੜੇ, ਤੇ ਜੇ ਨਾ ਮੰਨਣ ਤੇ ਆਵੇ ਤੇ ਮੁੜ ਪੀਰਾਂ ਦੇ ਫੂਕ ਹੀ ਨਹੀਂ। ਇਵੇਂ ਗੱਲ ਹੈ ਅਮਲ ਸਭ ਕੇ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੇ ਜਿਸਮ ਵਿੱਚ ਕੀੜੇ ਪੈ ਗਏ। ਹੁਣ ਜ਼ਰਾ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣਦੇ ਜਾਣਾ, ਬਸ ਤਕਰੀਰ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ। ਰਾਵੀ ਲਿਖਦਾ ਏ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੇ ਜਿਸਮ ਤੇ ਇਤਨੇ ਵਾਲ ਨਹੀਂ ਸਣ ਜਿਤਨੇ ਜਿਸਮ ਵਿੱਚ ਕੀੜੇ ਨਜ਼ਰ ਆਉਣੇ ਆਏ। ਓ ਮੀਆਂ ਜਿਸਮ ਵਿੱਚ ਪੀਪ ਵੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡਿੱਗਦੀ ਏ, ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਆਸਮਾਨ ਮੇਰੇ ਚਿਹਰਾ ਕਰਕੇ ਆਂਦਾ ਸਜਣਾ ਜੇ ਸੋਣਾ ਮੇਰੇ ਓ ਦੁੱਖ ਵਿੱਚ ਰਾਜ਼ੀ ਤੇ ਮੈਂ ਸੁੱਖ ਨੂੰ ਚੁਣੇ ਡਾਵਾਂ। ਯਾਰ ਅਗਰ ਮੇਰੇ ਦੁੱਖ ਵਿੱਚ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਮੈਂ ਸੁੱਖ ਨੂੰ ਚੁੱਲੇ ਪਾ ਦੇਵਾਂ। ਜਿਹੜਾ ਕੀੜਾ ਜਿਸਮ ਵਿੱਚੋਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡਿੱਗਦਾ ਏ, ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਉਸ ਕੀੜੇ ਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਆਪਣੇ ਜਿਸਮ ਤੇ ਰੱਖਿਆ ਤਾਂ ਮੌਲਾ ਜਿਵ ਤੂੰ ਰਾਜ਼ੀ ਅਯੂਬ ਵੀ ਉਵੇਂ ਰਾਜ਼ੀ। ਸਜਣਾ ਜਿਵੇਂ ਤੂੰ ਰਾਜ਼ੀ ਅਯੂਬ ਵੀ ਉਵੇਂ ਰਾਜ਼ੀ। ਮੰਮੀ ਅੱਜ ਦੋਸਤ ਆਪ ਦੇ ਜਿਸਮ ਜਖੀਨੇ ਬਹਿ ਗਏ ਆਪਣੇ ਤੇ ਆਪਣੇ ਸਣ, ਮੰਮੀਆਂ ਬੇਗਾਨੇ ਤੇ ਬੇਗਾਨੇ ਸਣ ਆਪਣੇ ਵੀ ਛੋੜ ਗਏ। ਅਠਾਰਾਂ ਬੀਵੀਆਂ ਜਨਾਬੇ ਅਯੂਬ ਨੇ ਸਲਾਮ ਦੀਆਂ, ਅਠਾਰਾਂ ਬੀਵੀਆਂ, ਹਰ ਬੀਵੀ ਨੇ ਕੜੜੀ ਉਠਾਈ ਸਿਰ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆ ਗਈ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਕੜੜੀ ਚਲਾ ਕੇ ਮਾਰ ਕੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਐ ਅਯੂਬ ਆ ਕੱਪੜਿਆਂ ਵਾਲੀ ਕੱਢੜੀ ਪਈ ਆਈ, ਅਸੀਂ ਆਪਣੇ ਪੇਕਿਆਂ ਤੇ ਪਈਆਂ ਜਾਨੀਆਂ, ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਦੀ ਪਕੜ ਤੇ ਆ ਗਏ ਹੋ। ਅੰਮੀਆਂ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਦੁੱਖ ਉਦੋਂ ਹੁੰਦਾ ਹੈ ਜਦੋਂ ਇਨਸਾਨ ਦਾ ਘਰ ਬਰਬਾਦ ਹੋ ਜਾਏ। ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਹਰ ਬੀਵੀ ਕੱਢੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੱਟਦੀ ਏ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਆਸਮਾਨ ਵੱਲ ਚਿਹਰਾ ਕਰਕੇ ਆਉਂਦਾ ਮੌਲਾ ਜਿਵੇਂ ਤੂੰ ਰਾਜ਼ੀ। ਸਿਰ ਦੇ ਤਾਜ ਆਏ ਨਾ ਤੇ ਇਹ ਜੇ ਤਾਜ ਆਏ ਟੋਕਰੇ ਚੋਂ ਰੋਟੀਆਂ ਆਪ ਕੱਢਣੇ। ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਤੇ ਬੇਟੀਆਂ ਤੇ ਭੈਣਾਂ ਵੀ ਸੁਣਦੀਆਂ ਪਹਿਲੇ ਇਹਨਾਂ ਜੁਮਲਿਆਂ ਤੇ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਨਾ, ਸ਼ਾਇਦ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਕਿਸੇ ਮੋੜ ਤੇ ਕੰਮ ਆ ਜਿਹੜੇ ਮੈਂ ਜੁਮਲੇ ਅਗਲੇ ਦੇ ਦਿਨ ਦੇਣ ਲੱਗਾ। ਮੋਤੀ ਪੱਲੇ ਬੰਨ ਲਓ ਜ਼ਿੰਦਗੀ ਸਵਰ ਜਾਏਗੀ। ਅਯੂਬ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਸੱਤਾ ਜਿਸਲੇ ਵੇਖਿਆ ਨਾ 17 ਬੀਵੀਆਂ ਗੱਲੜੀਆਂ ਸੱਟ ਗਈਆਂ, ਬੜਾ ਦੁੱਖ ਹੋਇਆ ਨਾ ਵੀ ਅੱਜ ਮੁਸ਼ਕਲ ਟਾਈਮ ਆਇਆ ਤੇ ਅੱਜ ਇਹਨਾਂ ਦੀ ਵਫਾ ਦਾ ਟਾਈਮ ਸੀ, ਅੱਜ ਬੇਵਫਾਈ ਕਰ ਗਈ, ਅੱਜ ਬੇਵਫਾਈ ਕਰ ਗਈ, ਅੱਜ ਤੋਂ ਇਨਕੇ ਵਫਾ ਕਦੀ ਨਾ ਬਾਰੀ ਬਾਰੀ ਮੈਨੂੰ ਛੋੜ ਕੇ ਜਾ ਰਹੀ। 18 ਘਬਰਾ ਨਹੀਂ ਇਹ ਛੱਡਦੀਆਂ ਨੀ ਛੱਡ ਜਾਣ, ਮੈਂ ਨਹੀਂ ਛੱਡਣਾ ਕਿਉਂਕਿ ਮੇਰਾ ਮਾਂ ਵੀ ਚੰਗੀ ਹੈ ਮੇਰਾ ਪਿਓ ਵੀ ਚੰਗਾ ਹੈ। ਮੇਰੀ ਮਾਂ ਵੀ ਚੰਗੀ ਮੇਰਾ ਪਿਓ ਵੀ ਚੰਗਾ ਤੇ ਚੰਗੇ ਖਾਨਦਾਨ ਦੀ ਬੇਟੀਆਂ ਆਦੀ ਤੇ ਤੇਰੇ ਨਾਲ ਵਫਾ ਕਰਨ ਦਾ ਮੌਕਾ ਮਿਲਿਆ ਹੈ, ਆਦੀ ਤੇ ਮੈਂ ਵਫਾਵਾਂ ਕਰਨੀਆਂ ਨੇ। ਲੈ ਅਯੂਬ
میں کوئی عام نہیں ہاں، میری جان دا مالک بھی تو اے، میرے جیون دے ساواں دا مالک بھی تو اے، اے اللہ دا نبی میں تینو چھوڑنا نہیں ہے، کیونکہ میں چنگے گھر دی دھیاں اے، لے کانو کو دے گرد و نواں وچوں آڑوا لے او، او چنگے گھر دیاں دھیاں کدے گھر نہیں چھڑ دیاں اے، چنگیاں بیٹیاں کدے گھر نہیں چھوڑ دیاں اے، اللہ دا نبی جدو کڑڑی زمین ترکی آسمان میرے چہرہ کر کے آکھیا مولا تیرا شکر ہے مینو اینا وچوں ایک بیوی تے ملی ہے جڑی میرے نال وفا بھی کر دی اور جے سونا میرے اور دکھ وچ راضی میں سکھنوں چلے داما ہوں جی کردہ تینو کوڑ بٹھا کے میں درد پرانے چھڑا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری یاد رکھ لینا ساریاں بیویاں چھوڑ گئیاں اللہ دا نبی جسم وچ کیڑے موجود نے پر پوری زندگی جتنی دیر تک اس ازمائش وچ رہے نے کوئی بندہ نہیں دکھا سکتا اللہ دے نبی دی اکھ وچ آنسو آیا ہوئے کیونکہ رب دی رضا تے راضی ہون والا ہے امیاں جدو 18 بیویاں وچوں ایک بیوی دی وفا ہوئی پھر بھی راضی 17 چھوڑ گیا پھر بھی راضی ایک دن اللہ دا نبی آسمان میں چہرہ کر کے مسکرائی جا رہی ہے جس لے زبان تے انہیں چاک مارا نا تو حضرت ایوب علیہ السلام دی چیخ نکلی ہائے دی آواز آئی او تم لین تے ملی کھڑی گئی نا ادھر ایوب نبی دی زبان وچ ہائے نکلا آواز آئی اوے سجنا کیویں صبر چھوڑ گیا ہے کیویں صبر چھڑ گیا وہاں چھڑ گیا ہے ایوب نے سلام دیا اج پہلی باری اکھاں وچ آنسو آئے یا اللہ تو تے دل دیا گندا بھی جاننا ہے انہاں کیڑیاں میرے جسم دے نوکھاں نے میں برداشت کیتا میرے پٹاں دا گوشت کھا گئے میں برداشت کیتا میرا سینہ کھا گئے میں برداشت کیتا یا اللہ آج پوچھنا بھی آئے ایوب تیرے رہائے کیوں نکلی ہے یا اللہ پورے جسم وچوں ایک زبان تے دل ہی تے رہ گیا جڑا تیری یاد وچ محمور سی مالا ایک زبان ہی تے رہ گئی آئی جڑا تیرا ذکر کر دی آئی یا اللہ دے اج کیڑے اس نو بھی کھا گئے میں ذکر کیویں کراں گا اللہ سنو رسول اللہ دے غلامو تندرست زندگیاں گزارن والے ہو پھر بھی غفلت دی زندگی پہ گزار دے ہو امیاں مصیبتاں نہیں آئیاں اور جوانی دے نشے وچ آ کے او خدا نو بھلن والے ہو
رسول اللہ دی شریعت دی نا فرمانیاں کرن والےو سنو ایوب نبی ساری زندگی مسکرائے نہیں نے جدو آپ نو دوبارہ ملی ہے صحت ملی ہے پوری زندگی مسکرائے نہیں آواز آئی جبریل جی رب جلیل فرمایا جامی نا میرے نبی دی منزل مکمل ہو امتحان مکمل آج کسی تے مشکل نہ آوے تے سمجھ لو خدا تینوں یاد نہ کوئی مشکل آ گئی تے پریشان نہ ہو اے سمجھی کہ خدا دی ازمائش تینوں اللہ نے زندگی وچ ایک موقع اور دتا ہی اپنے آپ نوں چینج کرن واسطے تے زندگی تو ہن تھوڑی ہے نا بڑے بڑے جوان ویکھے نے جبریل آ گئے انہوں نے آسا مارا ایک بوکھر ماری مختلف روایت ملتی نے پانی نکلا حضرت ایوب علیہ السلام نے پیتا اندر دی بیماری مک گئی ناتے باہر دی بیماری موقع تے او جڑی ستارہ چھڈ گئی ہیں ویکھ کنا ایوب علیہ السلام ٹھیک تو بھی پیچھے ہٹ پئی ہیں اصل وفات اودو پتہ لگدا نا جدوں غربت آ جائے غربت آ جائے تے پکے رشتے کچی تنگ دی وانگ ٹٹ جاندے نے ساڈے تجربے ہو گئے ایک براہ غریب ہوے دوجا امیر ہوے تے غریب چونک چ بیٹھا ہوے تے امیر کولوں لنگدا پیا ہوے نا تو غریب وال مکھ نہیں کرے گا کیونکہ ماں دے پیٹ چ نکلے نے پھر بھی منہ نہیں کرے کیونکہ غربت آ گئی ہے جس لیے غربت آ جائے تو پریشان نہ ہو ایک بوا ضروری جڑا تیرے وال 24 گھنٹے کھلے اسی وجہ تو افضل شاہ پوری دنیا میں چیلان کرتا پھرتا ہے نہیں نین میں میرا سہارا یا رسول اللہ نہیں کون نین میں میرا سہارا یا سارے پڑھ لو سارے پڑھ لو نہیں کون سہارا یا رسول اللہ میں تمہارا ہوں میں تمہارا تمہارا قربانیاں ایسیاں پیش کرو جاؤ کربلا دی زمین تے ویکھ لو اے گھرانہ ایسا گھرانہ ہے اس گھرانے وچ تینوں ایسے ایسے شاہ سوار نظر آن گے ایسے بادشاہ نظر آن گے جنہاں نے موت وی جنہاں نوں ڈرا نہیں سکی اور ظلم دے پہاڑ بھی توڑے گئے واہ سیدو تانوں سلام ہوئے پر اے نہ سیدیاں سیدزادیاں نوں کوئی جھکا نہیں سکیا جویں جویں ظلم دے پہاڑ ڈگ دے گئے اے رب دی بارگاہ چلتا جان کر دے رہے سجنا جویں توں راضی اسیوں میرا واسطے دین کے
واسطے دین کے ہر چیز لٹانے والے واسطے دین کے ہر چیز لٹانے والے اور کیا بہادر تھے محمد کے گھرانے علی ایسی ہستی دا نام ہے جڑا دنیا تے آیا ہے تے انی دیر اکھ نہیں کھولی جنی دیر جوڑی مصطفیٰ چ نہیں آیا اکھ نہیں کھولی انی دیر تک گلی نے جنی دیر تک حضور دی جوڑی چ نہیں آیا تے آیا پہلے قدم کتھے رکھے آ بنا کعبے بیچنے آج کل مولوی ویسے بڑا زور لا دے پہ نقش بندی سب علی نو کعبے چ کڈن واسطے پر انہاں چگڑا نو پتا نہیں ملا ایمان وچ نکل گیا علی کعبے چ کوئی نہیں نکلا جنو داخل رب کیتا ٹرین کڈ سکتا اللہ اللہ نعرہ تکبیر نعرہ رسالت آپ نے محبت سے لیے کہنا ہے چمن چمن کلی کلی چمن چمن کلی کلی نگر نگر کلی کلی بلند واسطے مال والا چمن چمن کلی کلی نگر نگر کلی کلی نعرہ ہے نہیں علی کعبے جائے علی کعبے جائے او جندی ولادت دی سونی عبادت والی سردار جگہ تے آئے جندی شہادت وی مسجد امی ولادت وی رب دا گھر شہادت وی رب دا گھر اولاد کھیڈی سونی ہے جاؤ ویکھ لو امام حسن نو ویکھ لو آپ دی وی شہادت اور جاؤ حسین نو ویکھ لو کائنات جیسی ہستی ہے اور بشر کا ناز نبوت کا نور عین بنا بشر کا ناز نبوت کا نور عین